کوئٹہ ءَ بسنت ءِ تہوار جوانیں وڑ ءَ برجم دارگ بیتگ۔ شہر ءِ جتائیں دمگاں رنگ پہ رنگی پتنگ آزمان ءَ بالاں۔ ورناہانی مزنیں کچ تہوار ءَ چارگ ءَ انت، چک ءُ زالبول ہم ہوار انت۔ جیکب آباد ءَ پولیس ءُ حساس ادارہ ہوار کاروائی ءِ نیام ءَ مزن دگ ءِ سرا یک گاڑی ءَ 60 سیر تلاہ دست گپتگ۔ پولیس ءِ ردا چاندی ءِ بسکٹ گاڑی ءِ چیریں جاہ ءَ چیر دیگ بیتگ انت۔ اے بلوچستان ءَ برگ ءِ نیام ءَ دست گرگ بیتگ انت۔ بلوچستان ءِ باز ضلعاں موسم سارت ءُ ہشک انت، جبکہ شمالی ضلعاں ہم سارتی انت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 4، کلات ءَ 3، زیارت ءَ 2، ژوب ءَ 7 ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ جتائیں دمگاں چلوکیں گرین بس سروس عارضی وڑا معطل کنگ بیتگ انت۔ بنشون ءِ ردا سروس سریاب روڈ ءَ دارگ بیتگ۔ ہالانی ردا چوک ءِ نزیک گرین بس ءِ سرا ناشناسیں مردمے نیمگ ءَ چہ تیر گواری کنگ بیتگ۔ کراچی، انسداد دہشت گردی ءُ انتہا پسندی میان استمانی روچ ءِ درگت ءَ ٹی ایم سی بلدیہ ٹاؤن ءِ چیر دستی ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءِ سروکی چیئرمین عبدالکریم آسکانی ءَ کتگ۔ روانک ءَ ہوار مردماں پرچم چست کنان ءَ ناشرکاری ءِ ہلاف عزم درشان کتگ۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ گوشتگ، پاکستان ءَ سرگرمیں ناشرکار ٹولیانی موجودگی ءِ سرا تشویشے۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءَ تران کنان ءَ گوشتگ، اے ناشرکار ٹولی پاکستان ناشرکاری ہرش ءَ ہوار انت۔ گوستگیں ماہ ءَ کالعدم تنظیم ءَ بزدلانہ کاروائی کتگ۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ، بدبہتی ءَ پاکستان دومی جاپان جوڑ نہ بوتگ، ما بنگلہ دیش ءُ ہندوستان ءَ چہ باز دیما شتگیں۔ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ دیمروی نہ بیت، ادا سپریم کورٹ نسا ٹاور ءِ پروشی ءُ بنی گالہ ءِ 10 لکھ کلدار ءَ معاف کنت۔ امریکی دری کارانی کمکار پال کپور ءَ گوشتگ کہ امریکہ ءُ پاکستان ءِ نیام ءَ معدنی گواجنی پڑ ءَ کمک ءُ شراکت داری دیمروی کنگ ءَ انت۔ پی ٹی I ءِ سروک ءِ جان سلامتی ءِ درگت ءَ سینیٹ ءِ منگ نامہ رد بیگ ءِ سرا ایوان ءَ کوکار سلوات بیتگ۔ پی ٹی I ءِ سینیٹر عون عباس ءَ بانی پی ٹی I ءِ جان سلامتی ءِ بابت ءَ منگ نامہ پیش کتگ، منگ نامہ رد کنگ بیتگ، چرشی ءَ پی ٹی I ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بیتگ۔ سینیٹ ءِ دیوان ءَ وزارت ہزانگ ءَ مالی سال 2025 ءِ نیام ءَ پاکستان ءِ سرا وامانی ءُ سود ءِ ادائیگیانی تفصیلات نبشتہی وڑاں پیش کتگ۔ دستاویزات ءِ ردا مالی سال 2025 ءَ ملک ءِ سرا مجموعی وام 80.5 کرب کلدار بیتگ انت۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ نزیک زمین چنڈ مارگ بوتگ۔ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 4.2 ریکارڈ کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین ءِ جہلانکی 33 کلومیٹر بوتگ، جبکہ زمین چنڈ ءِ مرکز خضدار چہ 75 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ژوب ءَ قبائلی عمائدین ءَ چہ تران کنان ءَ گوشتگ، مہلوک ءُ عمائدین نیمگ ءَ جوانیں وڑ ءَ وش اتک کنگ منتوار آں۔ بلوچستان ءِ سروزیر ءَ ضلع شیرانی ہلاس کنگ ءِ بابت ءَ گردش بے بنیں تاثر رد قرار داتگ ءُ گوشتگ کہ سرکار ءَ چشیں ہچ وڑیں فیصلہ نہ کتگ۔ چیف آف ڈیفنس اسٹاف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ سعودی عرب ءِ دفاعی شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک سعودی اسٹریٹجک ءُ دو نیمگی دفاعی سیادی گیش مھکم کنگ ءِ سرا گپ بیتگ۔ ایف سی بلوچستان ساؤتھ ءَ گرلز کیڈٹ کالج تربت ءَ جنوبی بلوچستان ءِ ورناہانی واستہ روزگار ءِ موہ ءِ بنگپ ءِ سرا کیچ ءَ سیمینار برجم داشتگ۔ سیمینار ءِ مول ءُ مراد ورناہاں روزگار دیگ ءُ آہانی کاروباری رجحان ءَ دیمروی دیگے۔ قلعہ عبداللہ ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ دو مردم بیران۔ پولیس ءِ ردا سلاہ بندیں ملزم ویل ءَ پد تچگ ءُ روگ ءَ سوبمند بیتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ پد ہندی مردماں مزنیں کچ ءَ باڑ زرتگ۔ تربت ءَ ایف سی ساؤتھ بلوچستان مکران اسکاؤٹس ءَ چیریں ہال رسگ ءِ سرا کاروائی کنان ءَ پنجگور چہ تربت ءَ روکیں شکی گاڑی داشتگ ءُ پٹ ءُ پول کتگ۔ سیکیورٹی کارندہاں منشیات دزگپتگ ءُ ڈرائیور دزگیر کتگ۔ کراچی ءِ دمگ مشرف کالونی ءَ تیرگواری، زالبول ءَ ہوار سے مردم بیران، یک زالبولے ٹپی، لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی حوالہ کنگ بوتگ۔ بنداتی پٹ ءُ پول ءِ ردا ویل کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔